دنيا ۾ ڪتنا غم هي. ميرا غم ڪتنا ڪم هي. سالار خان زنده باد سالار خان زنده منهنجو خان تنهنجو خان سالار خان زنده باد. واھ ڙي بشو واھ تنهنجي ته لئي لڳي پئي آ لڳي ٿو توکي اڄ سوائي وڌيڪ لڳي وئي آ تڏهن ته چئي ٿو رهيس سالار خان زنده باد ۽ فلاڻو خان زنده باد. سوائي وائي ڪونه لڳي آ. رئيس جو مون کي ولائت ٿي پياريندو، هيڏا هيڏا دنگ ڪڍي اڳيان رکي، انهن جو جڏهن سرور ٿو ملي ني، گوناگون نشا گوناگون. وڏيرا ته ظالم هوندا نه، هي وڏيرو وري ڪيئن سخي ٿيو؟ لائق خان جو پٽ آ، معتبر جو لائق خان جو، خبر سالار خان به تمام گوناگون ماڻهو ٿي. سخي مرد، معتبر ماڻهو، معتبر. ويا مور مري هنج نه رهيو هيڪڙو، وطن ٿيو وري ڪوڙن ڪانئرن جو، انهن ئي آکيرن تي ويٺا چٻ چڙهي. اڙي بشو، وڏيرو لائق هڪ انسان هيو ۽ تو وارو رئيس اهو سالار خان ان پوري ڳوٺ جو ماحول ئي خراب ڪري ڇڏيو آهي. هي ڏس، هي اسان جا نوجوان ماروئڙا جوا پيا کيڏن ۽ تون نشي ۾ ڌت لڳو پيو آن. توکي وڏيرو سالار خان نشو ٿو ڪرائي ته تون ان جا گيت ٿو ڳائين. اڙي ڪجهه شرم ڪر، حيا ڪر ڪجهه. هل هتان. مان وري ڇا جو ماحول خراب ڪيو آ. خير ته جنهن مهل تنهن مهل منهنجي مٿان ڦوڪيو ٿو وڃي. هل هتان هاڻي هل. هاڻي مان وڃان ٿو ويهڻ جي هن ۾ ڪهڙي ڳالهه آهي يار خير ته آهي. سڄي ڳوٺ جو ماحول خراب ڪيو اٿو. خير اسان کي ڪيو آهي ماحول خراب. هل هتان. ڪٿي ڇٽو اچين هر ڀرو. اٿو هاڻي اٿو. هڻو ٿا صحيح آ. گلو ڀڄڻ جي ڪر سدوري گهر ۾ هئي ڪونهي ڀاڳيا سڀ جاڳي پيا آهن منهنجي پويان آهن يار. اگر تون هن چڪر به ناڪام يار تو ۾ ته ڪو حال ئي ناهي. اڙي باقي احوال پوء ڪنداسين نڪرڻ جي ڪر هتان يار هل. هل هل هل. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.